You are tuned to Monte Carlo and the program service of Trans World Radio. The following program is in the Kurdish language. Denge Radio Cihane, Şaha Kurdi, Radio Monte Carlo. Gele Godern Heja Endini U Kurdistan Aşirin Evder Radio Monte Carlo Şaha Kurdiye Hundikarın her roj bi saat Kurdistanı ber evaran saat dışışanda goyin xubidin programin me de pelin kurd 25 metrede. Em hevidarın kum bi şaha kurdire demek ki hoş darbas bikin. Veke godarin mere. Hundikarin namen xu liser nav nishan radio Monte Carlo Şaha Kurdi Monaco ra bişinin. Dama pırsın sağı u ciyani. Doktor eve de beje. Geli godare heja u delal. Geli godare sağ, bisahat ve nekhoş. Em de programa khoya peşinde, yani de despeka khoda, bislavin dirgen. Roje baş, sıhhat, jivarat khwazin. Em, slavin khwe, jivet dur, ji Avrupa, peşkeşe vetkin. Her cara ku em, bırya, radyoya, khwe, radyoya kurdi, gava em, laqe hevdu ben, em el sah pırsayın, sahiye mjul bebin. Di sereser de em dixwazin ji hev cins û hogirên xwe yên jin re deng bikin. Her wekî ku em gişt zanin. Li Almanya Federal pirsa sahî û sihetê ta pîvaneke mezin ketiye rêyê hatiye helkirin. Herkes xwediyê sigorta ye, xwediyê nexweşxana ye. Herkesek xwediyê doktorekî ye ku cerê dibêjin doktorê nav malê. Nexweş beşî çe ba doktorê xwe yê malê ger îcab bike ger nexweşiya wî giran be xetar be doktorê malê wî çêne ba sporan ba mutehesîsan li wê derê nexweşxanê tên meyne kirin bêguman ev tişt ji bo jînê pizarok jînên ku hemîle ne tiştekê pir pêwîst e û baş e Di navcinin garibin kur Almanya tijin kim hene kuj haku u van imkanan istifade etkin. Khasma jinin kub hamilen, jinin ku berzayinene. Dedve tujar maroj bila ho nebe. Sağitiya de, hoşbuna de, tesileke mazın le zarukan jitke. Deyin be kontrol, zaruke van, tikarın her ne hoşi bilirin,
و نساق بن گلو دوکینگی دین وسا بچین سه دکتر گاوکو اون به حملتی خواه یعنی اون زانن اون بزاروکین دوی اون در حال خونشانه دکتر اکی بدن درنگ ماین نچته که باشه اگر مهیک که امجد بجین عادت چی ده روش کمتر به و نوه دوی محقق اون سری دکتری خوب بدن جوی دکتری کاغذ حواله بستینین و بچین با دکتری جنا دکتری کو لزارو کامیزد که بچین باوان امجوانت بجین جنو کلوک اوه پیشی و کنترول بکن پیش ده کنترولا میزی و دخوانی بکه که اون حمله نگلو آنه که وقت اون حمله بین دکتر اوه میزگینیا خوشی که درار بده و او دم جبونا هر دایک جبونا هر جنک دمکه به هم پایه ایده او دو جانه ایده او نبسره خوتنیه تبه و چاخه او دایک گوه خوب باش بده دکتر خوب گوه خوب ده حکیم بوکو اوه جانه کی بینه اوه جانه کی خودی بکه بگو من او دم جبونا هر دایک دمکه پر هیجانه نه هیجان تره دمکه شاهیش جبونا ویه که گاوه که شاش گاوه که شاشه که پچوک دکاره درده که مازن بینه سره ده و زاروک زیده سپه که حملیتیه ده حتا هفته دوه چار هفتان جاره کی و زیده سپه که هشته بشونده دوه جدو هفته جاره کی دایک بچه دکتر با کنترول هست بای کنترولی گر دکتر حفجاری ببینه معاینه دکارن هیچ زیده تر ببین ده هر معاینه خانه که ده دوه اون کاغذ پیله پیش معاینه بکن بدون دکتر خواه که گاوه حوجه و تداوی بلاش به آمان جوان معاینه اوه که اون زانه بین که گلو ده کم خوینی بلند حالیا تانسیونی آفگرتنا لاشه جانین گرچکان آن ایشندین کودکارن درباس زاروک ببین چین خوین دکاره به سدم زرک حتی مرنا زارو لی اون دکارن هید دست بکه ده ری لوان نخوشیان بگیر او اون دکارن زاروک که خواه ش دست بکه و کنترل بکن که نوا ازگید یا خود زاروک چوا مازند به بس حتی آن نه چوا شکل و رنگ دیگره اون شاهی و خوشی ده بمینه دو ماهی دو پروگرام همه اصبه ده Injila Luka Injila Luka Ji Aliye Profesör Kamran Bedirkhan Hatu Vergerandın O Eme Anaha Jwera Henek Perçe Ji Injila Luka Bukaynin Sere Yekemin Madam ko Gelikan Dest Avetine Pevnisandına Vantştin ko Dnavmede Beguman Hatine Naskırın Herveki Ovin ko ji despêkê ve bi çavên xwe dîtî û ji xeberê re xidmetkirî bûn teslîmê me kirin
از جی کج دسپیک و لسر حمیتشتان براستی اعلام ببوم جمره مناسب خویابو کو برز و ترتیب جتره بنفسیم یا تئوفیلوس فادل تا کو حقیقتشتین کو تو هیم بویی تبگیهی دروژن هردوس یه خونکار جوهستانی ده جه الا ابیا کاهنک هبو ناویوی زکریا و جناوی جه قیزن هارون ناویوی الیزابت بو و هر دو جه لبر خوده صادق بون و دناف همی امر و تنبیهن خودان ده بکیمانی دمشیان و زاروکی وان تونه بو جبرکو هم الیزابت ستور و هم هر دو جی دنف سالم و چوبون و چاویکو اوید دورا الا خوده لبر خوده خدمه دا کانیتی دکر لسر عادتا کانیتی پش جوی رکت کو بکه و مابه دا خودان بخوری بشویتینه و گاوا گی الالتا جمعات دو وقت بخوری ده لدرو نمجدکرن ملک خودان لآلی راست مذبحا بخوری راوستای جیرا خویابو او چاخ زکریا او دید حیری او ترسکت دلیوی او ملک جیرا گوت یا زکریا مترسه لورا دعایت هات بهستن و جنات الیزابت جتره دکوره که بینه و تو ناویوی دین یحیا و جتره ببشاهی و گیشی و بجیبوناوی اگلک خلق شابم لورا او لحافا خودان مزن ببه و دمی و عراقی و نخوه و هش دزکی دیا خوده بر روح پاکش تجیب به و گلک جبن اسرائیلن لخودان خودی وان ورگرینه و او بر روح و قوت عالی دپیشی آویده به تاکو دل باوان لکوران و اسیان لشهرزاتی صادقان وگرینه جبوکو جمعات کی ساسکری جو خودان را حاضر بکه و زکریا جی ملکی را گوت ازوی جی چی بزانم جی لورا کو از پیرم و جنا من دناف سالم و چویه و ملک جی را وگراند و گوت از جبرائیلم کل حفا خودی دسکنم و حاتم شاندن کشترا بیجم و مزگینیا وانتشتان بدم او اوه تو بیدنگ ببی او نکاری خبر بدی حتا روژاکو او تشت بقوی من لورا تا باور نکر بخبرین من ینکو دو وقت خودا پیک بین او جمعات چاونریا زکریاد کر او عجب مایی دی بون لسر درنگ مایی ناوی لناو مابدی گلی گوه دارین هجا هون ایرو دخوشی داب مینن دو ماهیک ده پروگراما سبه دایه امه سبه جوهرا دیسا جی انجیل لوقا پرچن بخوینن گلی گودارن هیجا امهاتن داویا پروگراما خویا کردی جیدنگ رادیو جهانی مونته کارلو هوندکارن هر روز به ساعت اروپای چار و به ساعت کردستان بر ایواران ساعت دششان دا گوین خوبدن پروگرامی مه ده پیلین کرد 25 متره ده املیویا نامه دنگو باس و داخوازگین ونه هندکارن نامه خو لسر ناو نشانا رادیو مونته کارلو شاخه کردی موناکو را بشینن دی خوشیه دم مینن ایوار باش For the past few moments you have been listening to a program in the Kurdish language coming to you from Trans World Radio in Monte Carlo.